السلام علیکم مطلوب خان، کیا حال ہے؟ طبیعت سیٹ ہے؟ سائیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر ہے سائیں، 10 وڄے تساں ہݨ دکان دی صفائیاں کریندے پیو، پاݨی مریندے پیو، خیر ہے، کیݙے ڳیا ہوئے؟ اڄ سائیں جمعہ ہے نا۔ ہاں، جمعۃ المبارک ہے۔ کار تے نا۔ اچھا۔ کوٹ مٹھݨ ونڄݨا ہے۔ خواجہ صاحب دی زیارت کرݨی ہے اڄ۔ ماشاءاللہ۔ تے جمعہ اتھے پڑھݨا ہے۔ اچھا۔ تے انشاءاللہ عصر کوں واپسی ہے ولا اتھے۔ عصر کوں واپس۔ اے کیوں لیس گھنی کھڑے؟ ویسوں، شادی دی شاپنگ وی کرݨی ہے۔ اچھا، خرچہ کون کہہ ݙیسی رہے؟ صحیح ویسے سائیں۔ خرچہ ساݙا ہے، ساݙا۔ خرچہ تہاݙے؟ ہاں، عید کمائی کھڑوں۔ اچھا۔ خرچہ تہاݙے؟ خرچہ میݙا ہے۔ اچھا، تے اے مفت ہے؟ ببکی دے۔ سارا مہینہ لٹی سے، اس والی پیسے دا خرچہ نہ کرے۔ حالانکہ پہلے ہیندا حق بݨدے ہوٹل جو لیا پک روٹی شوٹی کھواوے، کیونکہ ہیندی شادی ہے۔ ہاں۔ حق تاں بݨدے۔ ہاں، شادی جو ہے انہاں دی۔ 40، اے آہدن 40 شیر دی طاقت ایندے وچ۔ ہاں۔ ہاں، اے حال کھادی ودے مرغے شرغے ٹائٹ چا ودے۔ ہاں، بدام شدام، یہ وہ، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ ڈاکٹر ہے سائیں۔ پاݨی والے ٹیکے لینے والا ہے، پیسہ کمائی پئے۔ ہک جگہ دے چوکے پیسے۔ سائیں، ہک بخار والا ونڄے نا، ہک 1500 روپیہ گھن گھندن۔ اچھا۔ ڈاکٹر صاحب۔ اے 1500 دے ہک بخار ونڄݨ دا گھندن وے۔ 1500 روپیہ؟ 2000 روپے۔ اچھا۔ کرایہ بھرو، 2000 روپے فیس، 4000۔ توں کیوں کھڑی ہوئے؟ اساکوں ضرورت ہے کہ ہسپتال، سرکاری ہسپتال ہوݨی چاہیدی ہے۔ ٹھیک ہے۔ جو چلو بخار شخار اساں کتھے ویسوں؟ ختم تھیوے۔ تے اتھاں ڈاکٹر صاحب ٹم لئی پئے نا۔ اتے اس سرکاری ہسپتال دے وی تہاکوں میڈیسن کائنی ملدی۔ اوہی تہاکوں پرچی لکھ ݙیندن تاکہ تساں ٻاہر میڈیکل سٹور تے ونڄو تے تساں اتھوں دوائیاں گھنو۔ اے تہاکوں سمجھ ہووݨی چاہیدی ہے۔ صحیح۔ اے جی بخار والی جیڑھی نا، بخار والی کھنگ والی تاں ݙے ݙیندن، باقی جیڑھی اتلی دوا ہوندی ہے نا، او ولا ݙیندن اوہے۔ اے ٻاہر لکھ ݙیندن۔ او تاں ٻاہر تاں لکھ ݙیندن، جی ہاں۔ کیونکہ انہاں دا ٻاہر کمیشن ہوندے رہندے۔ کمیشن ہووے یا نہ ہووے، ہݨ آخر گھنݨی تاں ہے۔ باقی جیڑھے چھوٹے ڈاکٹر ہوندے نا، تہاکوں اے میں سمجھا ݙیواں، تہاݙے کیتے فائدے مند ہوندے رہندے۔ ہاں۔ تھوڑی ہک بخار دا 1000 روپے لڳ ویندے۔ صحیح۔ تساں ونڄو رحیم یار ونڄو، ایم بی بی ایس کنے ونڄو تساں، ہاں۔ ایم بی بی ایس کنے۔ او تساں کنوں 1500 روپے فیس گھنسے، پنج ٹیسٹ لکھ ݙیسے۔ فیس دے علاوہ، ٹیسٹ دے علاوہ میڈیسن تہاکوں لوکل ملسے، اصل میڈیسن تہاکوں کائنا ملسے، کیونکہ میڈیسن نال میرا تعلق رہ ڳئے۔ ہاں، صحیح۔ جو وی میڈیسن تہاکوں ملسے، او تہاکوں لوکل ملسے۔ اے تہاݙے کیتے فائدے مند ہوندے، جے چھوٹے جیہے ڈاکٹر ہوندے، 100، 200 فیس گھندن، ہذا بخار 1000 لڳ ویندے، فائدے چ ہوندا رہندے۔ فائدے چ ہے، ٹھیک ہے۔ 100، 200 کوں نہ ݙیکھو ہݨ۔ او کہندے نے، اے ولا سی بگاڑ سٹیندن نا، ولا جتھاں لکھیں دے لڳدن۔ اچھا۔ ایندے کم اے وی ہوندن وے۔ لکھیں دے لڳدن نا۔ او تاں تہاݙی ڳالھ ٹھیک ہے۔ اللہ نہ کرے کوئی ٹیکہ غلط لا ݙیون، ول کیا تھیسی؟ اچھا، ہک غریب بندہ، غریب بندہ ویندا پئے، ہاں۔ اوکوں بخار آ ڳئے، ایم بی بی ایس دے متھے چڑھے۔ نہ، نہ، بخار کیتے ٹھیک ہے۔ صرف خالی بخار ہے، ایم بی بی ایس دے متھے چڑھے۔ او تساں نوں 1500 فیس گھدے، 5000 the medicine لکھ ݙتے، جیڑھی ہک شربت، صرف شربت the rate پچھوں ملدی ہے 45 روپے دی، تے اوندا قیمت لکھی پئی ہوندی 750۔ او تہاکوں ایم بی بی ایس تہاکوں لکھ ݙیندا پئے، پرچہ لکھ ݙیندا پئے۔ سمجھ آندی پئی ہے؟ بس ٹھیک ہے۔ اچھا، چلو ٹھیک ہے، ہر کہیں دا اپݨا۔ چھوٹے وی ہوون پئے، وݙے ہوون پئے، چلو کجھ اتھائیں تے کجھ اتھائیں۔ اچھا، اپݨے بارے کیا خیال ہے سائیں؟ اے ݙسو ہاں۔ اے دھاڳے ہݨ وڳڑے کھڑے نال ہی۔ اچھا۔ ہݨ عید گزر ڳئی ہے، ہݨ ٹھیک ہے۔ کم حالی سلو ہے۔ اچھا۔ حالی سلو موشن ہے، حالی دکانیں صفائیاں کرنے، اے گوٹے لیندے ودوں۔ ٹھیک ہے، گوٹے سے۔ اے حال، اے حوالے نہیں سائیں۔ اچھا۔ سارے ساݙے۔ چلو ٹھیک۔ اللہ مالک ہے۔ اچھا، اچھا یار، دعا منگو، آئیے سمجھ۔ ہاں۔ ایران دے بارے چ، اللہ سائیں ایران کوں کامیاب کرے۔ ایران کامیاب ہے سائیں، کامیاب ہے او۔ تے اسرائیل کوں اللہ تعالیٰ برباد کرے۔ نیست و نابود کرے۔ ہاں۔ یا سائیں ملک سائیں، کیا حال ہے؟ طبیعت سبیعت سیٹ ہے، فٹ فاٹ، مزے؟ کیا حال ہے سائیں؟ ٹھیک ٹھاک، طبیعت سیٹ ٹھیک ہے؟ فٹ فاٹ۔ کتھاں رہ ڳئے ہو؟ نظر نہیں آئے۔ اسی باغ دے ڳئے ودے ہاسے، باغ کوں چیک کرݨ واسطے، اوکوں کھاد شاد لڳدی پئی ہے، پاݨی شاݨی لڳدے پئن۔ ٹھیک ہے۔ پٹور پٹیندے پئن۔ جی ہاں۔ ہر سال تیری 50 لکھ دی خریداری ہوندی ہے۔ جی، جی۔ ماشاءاللہ، کری ہک امب نہیں وکوایا۔ بیٹا ݙے بیٹا۔ ایں دفعہ تہاکوں خود باغ اچ ونڄ۔ بعد 50 لکھ روپے دی خریداری ہوندی ہے، ماشاءاللہ، ہک امب نہیں وکوایا۔ نہ، تہاکوں پنج امب کھویسوں۔ پنج امب، چلو ٹھیک ہے۔ پیٹیاں کرے نے تے امب کھویسوں۔ صحیح، تہاکوں گھمیسوں۔ ہاں۔ گھمیسوں پھرے سݨائے نہ کوئی۔ جی، جی۔ اچھا۔ تہاݙے اپݨے باغ ہن، ہک ڳالھ ہے، ٹینشن ہݨ امبلی چٹنی دے ݙا دی بݨی پئی ہے۔ حالی دیر ہے ذرا۔ ہاں؟ حالی دیر ہے۔ حالی دیر ہے۔ سمر چھوٹی امبلی ہوسی تے سندھڑی تھوڑی وݙی ہوسی امبلی۔ وݙی ہے، اتنی صحیح ہے۔ ایویں نا؟ جی، جی۔ یعنی کہ 15 ݙیہاڑے لڳ ویسن چٹنی بݨاوݨ تے۔ 5 کلو تہاکوں پھروں۔ کیڑھے؟ اے امبلاں دی کوئی موتی جتنا، ہاں۔ کوئی چݨے جتنے، ہاں۔ کوئی چیدی جیݙی، ٹھیک ہے۔ کوئی وݙے چیدے جیݙی۔ ہاں۔ اچھا، میکوں اے ݙسو، ایندی جو ہݨ، رمضان بھائی، ایندی جو ہݨ ہے شادی۔ ہاں، اے دی۔ ہیں جوان دی۔ اے میرا وݙے بھرا دا پتر ہے۔ اے میرا بھتریجا ہے۔ ایں کوئی امبلی کھوائی ہے؟ ہاں؟ نہ سݨ سئیں، اے میرا سکا بھتریجا ہے۔ ٹھیک ہے۔ ہاں؟ ہیں شادی دی خوشی سانگوڑ ایندا حق بݨدے میکوں ہوٹل تے کڑھی کھواوے۔ کمال۔ کھویسے سئیں۔ کرایہ ݙے کے، کرایہ ݙے کے۔ ذمہ وار ہے، کھویسے۔ نہ تاں۔ ایندے حالی پیسے کائنی، ایندی گھڑی لیندے پیوں۔ ایہا ویچ تے نا۔ 5000 دی گھڑی ہے۔ 5000 دی کتھاں ہے؟ اے تقریباً کوئی 50000 دی گھڑی، اللہ دا بندہ کیڑھی ہے، پتہ نہ تاں سدھی ڳالھ ہے۔ ریلیکس ہے۔ سدھی ڳالھ ہے، دیڳ آپ چیسے، کمال۔ کاٹھی آپ چیسے، ایسے میں دیڳاں پکویسے آپ، کرسی آپ لیسے، جیڑھے کارڈ ہوندے رہندے نے، اے کارڈ ہی آپ توں میکوں ݙیسے۔ ہاں۔ ایویں سی، جیڑھا ہݨ ساکوں 1500 روپے دی روٹی نہیں کھویندا، اساں ایندی شے تے کم کریسوں؟ کیا نہ سی، کیا نہ۔ ہاں؟ امید ایکوں ہے ہاریں دی، جو اتنی ساکوں ہار ہے، پویسے۔ ہاں۔ 5، 5، 5000 دا ہار سی۔ ہݨ ݙو بھتریجے میں 10000 دے خالی انہاں کوں ہار پواواں۔ 50000 دے خود میرے ذاتی کپڑے بݨدے پن۔ باقی اخراجات علاوہ ہنے دی شرط میکوں لکھ ٹکدا پے۔ تے 1500 دی روٹی نہیں کھویندا۔ کیوں ہے؟ پیسے کائنی؟ اساں گھر بݨائے سے۔ ہاں۔ 50 لکھ روپیہ اتھ لڳ ڳئے۔ چوکھا؟ 50 لکھ روپیہ۔ چلو ٹھیک ہے، ولا۔ باقی کیݙوں آئے پیسے؟ بچے ڳئے نہیں ہݨ۔ او ڈاکٹر ہی۔ ولا ہݨ دریو۔ ڈاکٹر کنے پیسے کائنی ہوندا۔ اچھا، اے سنارا کنے ہی نہیں، تساں امداد گھن گھنو۔ ہاں، اے نہیں ݙیندا۔ اساں پیسے بھریندوں، ڄلو روٹی کھمدوں۔ ٻیا ݙس۔ ہاں، بعد ایندے کول گھن گھنسوں۔ بس ٹھیک ہے، ٻیا ݙس موقع تے۔ شادی دے بعد گھن گھنسوں۔ موقع تے، موقع تے۔ ایویں تاں اے اسی ڈاکٹر آہدے میرے کول پیسے کائنی۔ اچھا۔ رمضان بھائی آہدے میں ݙیندا ادھارے پیسے۔ ٹھیک ہے۔ ہوٹل تے روٹی کھاوو۔ ہائے ہائے۔ ٹھیک ہے نا؟ ولیمے دی شام کوں میکوں ہار چا ݙیوے یا پیسے چا ݙیوے۔ اوکے، ہاں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ اوکے، اوکے کرو، اچھا، کرو۔ کلو کڑھی تے چوکھا لڳسے، ون سارو 2000 روپے لڳسے۔ 1600۔ ساݙا 15000 لڳ ونڄے، اساں بھریسوں۔ زبردست، 15000 روپیہ۔ ہاں، گڈ۔ بس ݙلو، پیپریکا تے ݙلو، ڈیزرٹ تے ݙلو۔ روٹی دا کیا ہے؟ روٹی کھویسوں۔ اڳی تے تھی یار، روٹی کھوا۔ نہ، روٹی دا حق بݨدے، روٹی ساکوں کھواوے۔ بس ٻیا کیا ہݨ، روٹی دا۔ پیپریکا تے آکھو۔ اوکے، بائے بائے۔ ڈیزرٹ تے آکھو، جتھ آکھو۔ اچھا۔ ہاں۔ روٹی پکی ہے؟ کݙاں؟ اڄ جمعہ ہے۔ اڄ جمعہ۔ اڄ جمعہ ہے۔ چلو، ایاں کر سہی۔ مغرب دے بعد، مغرب دے بعد۔ او، عشاء کوں دکان بند کریندن۔ وعدہ ہی نہ کھوے سے۔ ہاں وے، کلینک جیڑھے بند کریندو۔ سئیں، حالی سیزن ہے سرا۔ حالی تساں اے نہ ڈسٹرب کرو۔ اے شادی توں بعد کھمسوں۔ تے ہوٹل کیڑھے جلدی بند تھی ویندے نا، پر 9 وڄے پئے ڄلسوں۔ روٹی ساکوں 9 وڄے تے انتظار کر سڳدوں، 10 وڄے تک کر سڳدوں۔ ہاں، جی ولے روٹی ہوٹل تے۔ روٹی کھاوݨ۔ کون کھویسے روٹی آپاں کوں؟ کون کھویسے بھائی؟ کون کھویسے روٹی؟ اے اسد لالا۔ اینکوں آکھ کہ روٹی کھوا بندہ بݨ تے۔ روٹی کھوا۔ کیا دے پیسے؟ اڄ تیݙی شادی تھیندی پئی، روٹی کھوا۔ باقی اوکوں کݙاں پرنیندی؟ نہ، اچھا، رمضان بھائی میکوں اے ݙس، پورے شہر دے توں شادیاں کھمدا ودیں۔ ایندی توں کݙاں کریندا پئیں شادی؟ ایندی شادی کریسوں عنقریب۔ عنقریب کریسوں جلدی۔ عنقریب کرے۔ ہاں۔ جݙاں تیں شادی کیتی، ݙوجھی جیڑھی انج تھیسی۔ پکی ڳالھ ہے۔ ولا 500 کھلا نہ کروں۔ ٻدھا رہ ونڄے۔ ٻدھا رہ ونڄے، گولا کی نہ ہووے۔ صحیح ہے۔ اوہ ایندی شادی کر۔ کوئی تے پورے ٹھولا سان دی پورے شادی کھادی ودی۔ بالکل۔ ہر کہیں دا حق بݨدے، ولیمہ تھی کر کری۔ نہیں کریسوں۔ ولیمہ نہیں کریسے، ہک لودھراں کریسے سئیں۔ اچھا، لودھراں۔ ݙو ولیمے۔ لودھراں کرے نہ کرے، ساݙا کوئی واسطہ کائنی۔ نہ، واسطہ ہے سئیں۔ واہ سئیں واہ۔ ڈھول دا واسطہ۔ تساں اݙہیں کھاؤ، اتھاں ہی کھاؤ۔ ہاں، ݙو۔ اے وی، اتھاں وی۔ یعنی کہ ݙو ترے ترے دفعہ مال پیو۔ ہاں؟ نیندر، نیندر، اوہا ہکا کہ ڈبل؟ اتھاں علیحدہ۔ اچھا۔ اتھاں علیحدہ، اتھاں علیحدہ۔ نہ، نہ۔ ہاں۔ اتھاں اگر ہار پویسو، اتھاں اگر نیندر ݙیسو۔ اے چلو، ہار اچ راضی تھیندے تاں ولا ہی ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں؟ بس ٹھیک ہے، ہار اچ راضی تھیندے تاں ولا ہی ٹھیک ہے۔ جی، جی۔ اچھا، پاکستان زندہ باد۔